زندگی برنی ننیانی ناسک دا قوم وطانے تنیائی لاسک مسو شہیدنی وڈیرا سرور گوہانینن مسن دم در حسوس خیر خواتینا وطننا کتاو برداشت دشمن روبنا شہید وڈیرا غلام سرور سمجھانے نن زندہ نہ ہم سر گوانے نن پاوا اچانک زندگی برنا غم تخنانک دشمن ہوڑا وار امر کیس ننیا ننادن پلجتا کیس دوکنا دے آس ٹکر مرورک دے نا دے آس خوار مروسک ہم پس حستا شہیدہ کنینا زیبا چیر ہوفتا کی چینا ظالم ظلم نی اخذ کرے نسو ننیا ننانی سے خدرے نسو بہادر دلیرس حسک ننکی دپن حستا خیسنا خنتے حاصر حسک مظلوم سینا سلپ کھڑینگ دنوں پالو نہ خنتا حسن خوشنن ہونا سے خاٹی حاصر پرغا گاج کو لاچی گاجا نمشتا حاصر سک تار مغننتے تو سفر خلقک جلس جلوس تیٹ ہونا واریک ہم پس حستا ہونا کچاریک قاضی اللہ بخشنا ہم سفر گوانے امر وڈیرا سرور ہم پک حستا چیرم ہوکا بہادری ہونا خیسنا خنتا ہر خوشیتی ننتو آوارس نعرے تکبیر نام توارس ہم پک حستا زیبا جوانی لکھیو ہم کی ہونا کہانی ہر خوشیتی ننتو آوارس نعرے تکبیر نام توارس ہم پک حستان زیبا جوانی لکھیو ہم تی ہونا کہانی بس کر داستان بس قلمنی خلپٹ پاتے عملمنی عطا الرحمان لکھ سکاوا حسنتی ہرمان خل سکاوا عطا الرحمان لکھ سکاوا حسنتی ہرمان خل سکاوا حسنتی ہرمان خل سکاوا